اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم۔ السلام علیکم۔ ساݙے مویشی پال حضرات کیونکہ مصروف ہن اور زیادہ ٹائم نہیں کڈھ سڳدے، ایں واسطے گھٹ لوگ موجود ہن ساݙے کنے۔ ملک صاحب وی ظاہر ہے بزی ہن، انہاں دی ایہا مہربانی، انہاں دی تھوڑی جی اپݨے ہیلتھ ایشوز جیندی وجہ کنوں اساں مزید ملک صاحب کوں تنگ وی نہیں کرݨا چاہندے، مزید ٻہہ کے سٹریس the ذریعہ نہیں بݨنا چاہندے اساں۔ ݙو چار دوست جیڑھے آئے ٻیٹھے ہن، جانوراں دے حوالے نال بیسیکلی اساں آندے ہوندے ہیں، انہاں دی ویکسین دے بارے ݙسیندے ہیں، ویکسین کرواؤ، حفاظتی ٹیکے لواؤ ٹائم they اتے جانوراں کوں، تاکہ جانور بیمار نہ تھیون۔ اور مختلف بیماریاں ہن، ہک ٹیکہ اگر لڳ ونڄے تاں او ہک بیماری دے خلاف حفاظت ݙیسی۔ حفاظتی ٹیکے ݙو لڳسن مختلف، تاں او ݙو بیماریاں دے خلاف، یعنی جیڑھی بیماری دے خلاف حفاظتی ٹیکہ لڳسی، اوں بیماری دی حفاظت تھیسی۔ جیڑھی بیماری دے خلاف ٹیکہ نہیں لڳا حفاظتی، اوندی حفاظت وی کائنا تھیسی۔ اڄ کل اساݙے کنے بھیݙاں ٻکریاں دی ویکسین ہے، جیکوں پتے آلی بیماری آہدن، بڑی خطرناک بیماری ہے، بھیݙاں ٻکریاں چ ہوندی ہے، موک لڳ ویندی ہے، انتڑیاں سڄ ویندن۔ 104، 105 تاں ہک عام ڳالھ ہے، 106 ڈگری فارن ہائیٹ دے اتے بخار چلا ویندے، جانور کمزور تھی ڳیا، پیٹ اچ درد پئے ڳیا، کھاوݨ پیوݨ چھٹ ڳیا۔ اور بعض اوقات تاں گرمیاں جیلے شدید ہوندن، بھیݙاں ٻکریاں ٻاکدین اور فوراً مر ویندین۔ اے ہک زہر ہوندے ہک قسم دا، جراثیم کلاسٹریڈیم بیکٹیریا، کلاسٹریڈیم دی وجہ کنوں ہک زہر پیدا تھیندے آندراں دے اندر، اوندی وجہ کنوں آندراں سڄ ویندین اور آندراں دے اندر ول سوراخ تھیوݨ شروع تھی ویندن۔ پہلے چھالے بݨدن، ول زخم بݨدن، ول سوراخ بݨدن، ول کیا لڳدے، او موک لڳدی ہے، خون آلی، خونی پیچش وی لڳ ویندی، جانور ضائع تھی ویندے۔ اوں بیماری دے خلاف انٹیروٹاکسیمیا ویکسین ہے، پتے آلی بیماری دی ویکسین ہے، او اساں چا آئے ہیں، او اساں بھیݙاں ٻکریاں کوں انشاءاللہ کرویندے ودے ہیں، اتھاں وی کرݨ دا ارادہ ہے۔ جیندے کنے بھیݙاں ٻکریاں ہوون، او اساکوں ضرور ݙسیسو، اساں لازمی طور تے لا کے ویسوں۔ ایویں اڄ کل موسم ہے، وݙے جانوراں دے وچ، ڳویں دے وچ، منجھیں دے وچ چوڑے آلی بیماری دا مسئلہ آندا پئے، ڳل گھوٹو دا مسئلہ حبس دی وجہ کنوں پچھلے ݙینہاں اچ رہ ڳئے۔ اور الحمدللہ مہاڑے دا مسئلہ تاں ختم تھی چکیا ہے، کیونکہ مہاڑا دی منہ کھر آلی ویکسین اساں ہر 6 مہینے دے بعد، بڑی قیمتی ویکسین گورنمنٹ اساکوں ݙیندی رہ ڳئی ہے، اتھوں رشیا چوں منگوا کے، اور اونکوں کولڈ چین مینٹین کر کے سارے ویٹرنری اسسٹنٹ صاحبان اتھاں چا آندے رہ ڳئن، ٹیکے لیندے رہ ڳئن۔ ہݨ وی انشاءاللہ مزید آوݨی ہے، او ولا لڳسی۔ تاں اے وݙے جانوراں اچ یا وݙے خطرناک بیماریاں اچ جیڑھی ہے منہ کھر ہے سب توں خطرناک بیماری، ڳل گھوٹو ہے سب توں خطرناک بیماری، چوڑے آلی ہے بیماری، چوڑے مار آلی بیماری ہے، ٻیا لمپی سکن ڈیزیز ہے، ٻیا جناب کانگو وائرس ہے، ٻیا رت مترا ہے۔ اوں توں علاوہ جناب عالی ببیزیوسس ہے، تھلیریوسس ہے، پیٹ دے کیڑے دے امراض ہن، چچڑ آلے امراض ہن، اے موسمی امراض ہن جیڑھے اڄ کل چلدے پن اور اے وݙے جانوراں اچ ہوندن۔ سب توں اہم چیز ہے کہ حفاظتی ٹیکہ ٹائم تے لڳݨا چاہیدا ہے۔ ݙوجھے نمبر تے تہاݙی ذمہ داری ہے کہ جانوراں کوں خوراک چنڳی پاؤ تاکہ انہاں دی صحت بہتر ہوسے، صحت مند جانور کوں بیماری گھٹ لڳدی ہے۔ ہک عام جی ڳالھ ہے، موٹی جی ڳالھ ہے۔ جتنا جانور صحت مند، اتنی او بیماری توں پاک۔ ول تریجھے نمبر تے ڳالھ آندی ہے بھئی جیڑھی جا دے اتے او جانور کھڑے ہی کھڑے وے، جتھاں کھڑے ہی کھڑے وے، او جگہ صاف ستھری ہووݨی چاہیدی ہے۔ او باڑا، او فارم، او جگہ بالکل صاف ستھرا ہووݨا چاہیدا۔ ظاہر ہے جانور ہے، اونکوں تاں نہیں پتہ، اونے گوبر ہی کرنے، پیشاب ہی کرنے، اوندے اچ ٻہہ ہی رہوݨے، اوندے اچ کھڑا ہی تھیوݨے، او کھر وی اوندے اچ، او جناب ٻاہے وی رہسی، اونکوں کوئی نہیں، او جانور ہے۔ اے جانور دے مالک نے کرنے کہ صبح شام او جگہ کوں کلیئر کر گھنے، جانور دا جسم صاف کر گھنے، اور خاص طور تے اگر منجھی رکھیاں ہوئے ہن، تاں گرمیاں ہݨ جیویں ہن اور پہلے بہت سخت گرمی گزری ہے۔ منجھی بنیادی طور تے پاݨی والا جانور ہے، تلا دا جانور ہے، دریائی جانور ہے، نہر دا جانور ہے۔ اونکوں جتنا پاݨی دے قریب کر ݙیسو، نہراں دے قریب کر ݙیسو، تلا دے قریب کر ݙیسو، دریاواں دے قریب کر ݙیسو، اتنا خوشحال رہسی، اتنا اوندے کھیر دی پیداوار وچ اضافہ تھیسی، اور اگر نر جانور ہے تاں اوندے گوشت دی پیداوار وچ اضافہ تھیسی۔ منجھی، ڳویں وی کیا ہے، انہیں کوں اتنا زیادہ ضرورت نہیں ہوندی پاݨی دی، دھواوݨ دی زیادہ ضرورت نہیں ہوندی، لیکن حبس اور گرمی دے موسم وچ انہاں کوں بھی صبح ٹائم لازمی طور تے دھوا گھنݨا چاہیدا ہے، یا پھر شام دے ٹائم جس ٹائم دھپ ختم تھی ونڄے۔ اے نوٹ رکھ گھنو، بھیݙ ہے، ٻکری ہے، منجھ ہے، ڳاں ہے، تتے ٹائم، گرم ٹائم، ݙوپہر دے ٹائم، دھپ والے ٹائم، حبس والے ٹائم بالکل نہ دھواؤ۔ اوندا نقصان اے تھیندے کہ ماحول the temperature ٻہوں زیادہ ہوندے، گرمی ٻہوں زیادہ ہوندی ہے۔ تساں اونکوں جسم اوندا ٹھنڈا کر ݙیندے وے دھواوݨ دے نال، اوݙوں او ٹھنڈا تھی ڳیا، ٻاہروں ولا اوہا گرمی ہے، او آکڑا دی بیماری تھی ویندی ہے، جسم اکڑیج ڳیا۔ اور ایں توں وی زیادہ مسئلہ خطرناک تھی سڳدے، فالج دا اٹیک تھی سڳدے، کوئی ٻیا سٹروک دا مسئلہ تھی سڳدے، جیکوں ہیٹ سٹروک آکھیا ویندے۔ اے مسائل ہن۔ اے چھوٹے چھوٹے ڳالھیں کرݨیاں ہن زمینداراں نال، تمام بریڈر، مویشی پال حضرات نال۔ بس اے تاں ساݙا ہک روٹین ورک ہے، جیلے بندے کوں زیادہ آ ویندن تاں بھی اساں میسج ݙیوݨے، بندے تھوڑے ہوون تاں بھی اساں میسج ݙیوݨے، ڈیوٹی ہے کرݨی ہے۔ ݙو بندے نال وی اساں ڈیوٹی کرݨی ہے تے 100 بندے نال وی اساں ڈیوٹی کرݨی ہے، اساں اپݨا فرض نبھاوݨے۔ انشاءاللہ ہݨ نہیں تے ولا آویسوں، ولا آویسوں، بار بار آسوں۔ ساݙا مقصد ہے آگاہی۔ آگاہی بہت بڑی چیز ہے اگر کوئی ایندی اہمیت کوں سمجھے۔ تساں ہک MBBS doctor کنے چلے ونڄو، کوئی انسانی ڈاکٹر کنے، کہیں دل والے ڈاکٹر کنے، کوئی وی وݙے ڈاکٹر کنے چلے ونڄو، او تہاکوں دوائی دے نال نال تہاکوں ہک ایڈوائس وی ݙیسے، نصیحت وی کریسے۔ او تھوڑا جیہاں خوراک دا پرہیز ݙسیسی، تھوڑا جیہاں ماحول دے بارے ݙسیسی، اے اڈاپٹ کرو، تھوڑا جیہاں فلاݨی چیز دا پرہیز، اے نی کرݨی، اے نی کھاوݨی، ٹھیک ہے نا جی۔ مثلاً نمک دا پرہیز ݙسیسی، مرچ دا پرہیز ݙسیسی، ݙو چار او ایڈوائس یعنی نصیحتاں تہاکوں کریسی۔ اگر تساں بیماری تے کنٹرول کرݨا چاہندے وے تاں تہاکوں اوندے نصیحتاں دے اتے اور اوں ڈاکٹر دی ڳالھ دے اتے عمل کرݨا پوسی، تاں تہاݙی بیماری کنٹرول اچ آسی۔ صرف تساں اوندی دوائی کھادی رکھسو اور اوندی نصیحت دے اتے اگر عمل نہ کریسو تاں ول او دوائی وی بے اثر تھی ویسی۔ کجھ ٹائم او فائدہ ݙیسی، ولا ہک ٹائم آسی او دوائی وی فائدہ کائنا ݙیسی، کیونکہ جیڑھا پرہیز انہیں ݙسے اوندے اتے تساں عمل نہیں کیتا۔ لہذا اساں وی ایہا آگاہی ݙیندے ہیں، ایہا نصیحتاں ݙیندے ہیں، ایہا ایڈوائساں ݙیندے ہیں، تاکہ بھئی جیڑھی بنیاد ہے بیماری دی، جیندی وجہ کنوں جانوراں دے وچ مسائل آندن، بیماریاں چ اضافہ تھیندے، او اساں آگاہی دے ذریعے انہاں مسائل کوں دور کر ݙیوں۔ اساݙے مویشی پال حضرات جیڑھے ہن، او انہاں ڳالھیں دے اتے عمل کر گھنن، انشاءاللہ انہاں کوں فائدہ تھی ویسی۔ مثلاً جیویں اے ݙسیے سے کہ بھئی وقت دے اتے حفاظتی ٹیکہ لواؤ، اور حفاظتی ٹیکے وݙے جانوراں کوں منہ کھر آلے، ڳل گھوٹو آلے، چوڑے مار آلے، لمپی سکن ڈیزیز آلے لواؤ۔ چھوٹے جانوراں کوں پتے آلی ویکسین ہے، جیکوں انٹیروٹاکسن آہدن، اے لواؤ۔ ایندے بعد نمونیا آلی ویکسین آندی ہے سردیاں دے وچ، او لواؤ۔ منہ سڑی آلی ویکسین آندی ہے، او لواؤ۔ ٹھیک ہے نا جی؟ اے ایڈوائس ہے۔ ایویں اساں ݙسے کہ بھئی گوبر کٹھا نہ تھیوے تاکہ چچڑ اور جوآں اور خارش دے امراض کنوں بچ ونڄن جانور۔ صفائی دا نظام رکھو، جراثیماں کنوں بچ ونڄن جانور۔ اور چارہ ایسا کھواؤ جیندے وچ نمکیات پورے ہوون، وٹامن پورے ہوون، فاسفورس نمک ہک جیڑھا چارے اچ اگر گھٹ ونڄے تاں او اگر چارہ تساں کھوائی رکھو بار بار، اوندے وچ فاسفورس نمک دی کمی ہووے تاں ول رت مترے دی بیماری تھی ویندی ہے۔ خون دے جیڑھے خلیے ہن او ترٹݨ شروع تھی ویندن، ریڈ بلڈ سیل، سرخ خلیے جیڑھے ہن او ترٹݨ شروع تھی ویندن۔ ہک اے وجہ ہے، اوندے وچ چارے دے وچ فاسفورس نمک گھٹ ہوندے۔ او چارہ جیکوں او کھاد نہیں ملدی، کیڑھی کھاد؟ جیندے وچ فاسفورس ہوندے، او نہیں ملدی۔ ساݙی زمیناں دے وچ فاسفورس دی کمی ہے پہلے ہی، او کھاد نہیں پئی ملدی، او طریقہ نہیں پیا ملدا، او جیڑھی او نمک پورا نہیں پیا تھیندا۔ اوندے اتے صرف جانور پلدا کھڑے، اونکوں ٻئی خوراک، انمول ونڈا، فلاݨی چیز، نمکیات، او چیزاں ملدیاں ہی کائنی پیاں۔ UMB block, urea مولاسز بلاک ہوندے، نمک دا ڈھیلا ہوندے، او رکھیا کائنی ڳیا۔ لہذا رت مترے دی بیماری وی تھی ویندی ہے، نال الرجی دی بیماری وی تھی ڳئی، جانور سوکے پن دا شکار وی تھی ڳیا۔ لہذا اساکوں صرف اور صرف دوائی دے اتے نہیں رکھݨا جانوراں کوں، صرف حفاظتی ٹیکے لوا تے خوش نہیں تھی ونڄݨا۔ اساں اپݨی ڈیوٹی، تساں اپݨی ڈیوٹی وی نبھاوݨی ہے کہ جانور کوں خوراک وی اچھی ݙیوݨی ہے، اور او خوراک ݙیوݨی ہے جیندے وچ نمکیات وی پورے ہوون، وٹامن پورے ہوون۔ صرف چارہ ݙے تے خوش نہیں تھی ونڄݨا، نال ونڈا وی ݙیوݨے، نال نمک دا ڈھیلا کھرلی اچ وی رکھݨے، نال ہک کالے رنگ دی سل اڄ کل آندی پئی ہے، جیکوں یو ایم بلاک آہدن، یوریا مولاسز بلاک۔ اوندے وچ یوریا وی ہے، اوندے وچ شیرہ وی ہے رلیا ہویا، اوندے وچ کالا نمک وی رلیا ہویا ہے، وٹامنز وی ہن، نمکیات، ٻئے چیزاں وی ہن۔ او ساریاں جانور دا ہاضمہ ٹھیک کریندن۔ او وی نال رکھو، اوندے نال وی جانور دی صحت اور ہاضمے اچ اضافہ تھیسی اور گوشت دی پیداوار، دودھ دی پیداوار اچ اضافہ تھیسی۔ اے چھوٹے چھوٹے نصیحت ہن۔ اگر کوئی عمل کر گھنسی، اگر اوندے فارم دے اتے ہک ڳاں ہے، 10 ڳویں ہن، تاں ہوں حساب نال ادھا کلو، کلو فی ڳاں، ادھا لیٹر فی، 1 لیٹر فی ڳاں اگر او اضافہ تھی ویندے دودھ اچ، تاں اونکوں کتنا پرافٹ ڈیلی دا اضافہ تھی ویسی اور اوندی جیب کتنی مضبوط تھی ویسی۔ اور اگر او گھر دا سربراہ ہے تاں اپݨے بچے کوں تعلیم اچھی ݙیوا گھنسی، او اپݨی صحت بہتر کر گھنسی، او اپݨا کھاوݨ پیوݨ بہتر کر گھنسی اور اپݨا پاوݨ بہتر کر گھنسی۔ انشاءاللہ سارا مقصد ایہو ہے کہ اساں معاشرے دے وچ ہی آگاہی دے ذریعے، اپݨے محکمے دے ذریعے، اپݨے محکمے دے کم دے ذریعے اساں شعور پیدا کر کے لوگاں کوں انہاں دے پرافٹ وچ اضافہ کر کے سٹرانگ کرݨا چاہندے ہیں، معاشی طور تے مضبوط کرݨا چاہندے ہیں۔ اے ساݙا مشن ہے۔ او ݙو بندے سامݨے ٻیٹھے ہوون تے ݙو بندے نال اساں پورا کریسوں، 1000 بندہ سامݨے ہووے تاں اساں اوندے نال وی پورا کریسوں۔ انشاءاللہ تہاݙے ذہن وچ اگر کوئی سوال ہے تاں اساں حاضر ٻیٹھے ہیں۔ ملک صاحب۔ بالکل سئیں، وقت کنوں پہلے ویکسین تھی ونڄے تے ہک قسم دا تحفظ تھی ویندے۔ بے شک۔ اگر وقت دے ذرا بیماری کیا ہوئے تے ول کیا کروں؟ اگر ویکسین اویلیبل نہ ہووے۔ ویکسین آ ڳئی ہے۔ آ ڳئی ہے، ٹھیک ہے، اور ول وی بیماری آ ڳئی۔ بیماری آ ڳئی ہے۔ ول اوندا علاج ہے سر۔ اچھا۔ اوندا علاج کرواؤ، علاج واسطے اساں موجود ہیں۔ اچھا، ہݨ اڳلا سوال تہاݙا اے ہووݨا چاہیدا ہے کہ علاج واسطے وی ہر ویلے تساں کائنی، ول اساݙی ٹیم دا کوئی بندہ ہے، او آویسی، او وی کائنی تاں مشورہ تاں چنڳا تہاکوں ݙے ݙیسی۔ مشورے دی اگر اہمیت سمجھو تاں کہ بھئی اصل اے بیماری ہے، ایندا اے ٹریٹمنٹ ہے، اگر ایہو ہی پتہ لڳ ونڄے نا سر، تاں او بندہ کہیں نہ کہیں دے ذریعے او جانور دا علاج کر گھنسی، کرا گھنسی، اونکوں فائدہ تھی ویسی۔ ڈائگنوز ہی تھی ونڄے کہ ڈیزیز کیا ہے اینیمل کوں، مسئلہ کیا ہے، ڈائگنوسس اصل چیز ہے۔ ان ٹائم they اتے اونکوں میڈیسن شروع تھی ونڄے، صحیح پراپر اوندا جتنا ݙینہہ the treatment ہے۔ بعض بیماریاں ہک ݙینہہ اچ ٹھیک تھی ویندن، بعض 3 ݙینہہ لیندن، بعض پورا ہفتہ لا ݙیندن، بعض 10 ݙینہہ لا ݙیندن۔ او جیویں بیماری دا ہک دورانیہ ہے، او اگر پورا اوندا ٹریٹمنٹ کر گھنسو، انشاءاللہ فائدہ تھیسی۔ جزاک اللہ خیرا، اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔